آ وقت دگہ ذریعہ و دگہ ترتیب نہ بوتا۔ این موقع اگر کاری کپتا، حضرت بلال رضی اللہ عنہ را اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرماتے، بلال اذان بدے۔ حضرت بلال رضی اللہ عنہ اذان توار کہ مردم اشکتا، زانتگش کہ کاری گٹ انت، تچان دیم پہ مسجد۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بوتگا۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم اینا ہما حکمی کہ دیگی بوتا، ارشاد فرمائیں۔ اے پیمیں جاہاں کسی کہ چیزے داں وہ ظاہر بی۔ واجہ شمئے نیاز و شمئے حاجت توار کنگے اشیں کہ مارا پہ وتی دیم سفر خاطرہ، اللہ دین سربلندی سفری و مہمی کہ مارا درپیش ہے، پر اشی خاطرہ مارا اوزار و اسباب ضرورت ہے۔ برو بیار بدے ہرچی کہ دی۔ کس گون بوتا ہرچی ہما جہ پجہ، تو شتو، رپتا و آورتگے شو۔ ما شما دیست گوستگیں درس و بیانانی تہا کہ کسے کہ ہچی نہ بوتا، ہما دمانا شتا بازارا، نیادی شتا، ہم مالی بڈ و سرے چست و ایرے، انگو انگو رپتگی چیزو کہ کٹے کرتا، چیزے دان یا کجام نقدیں چیزے آورتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت پیشی کرتا۔ نو اے پیمیں مردمانا کہ اے شرط و اے شرائط آیانی، فلهم اجرهم عند ربهم۔ اللہ فرمان کن گڑا اے پیمیں مردمانی کہ داتگیں چیزے کہ اللہ داتگاں، عالم علم، دولتمند دولت، خیر خواہ خیر خواہی، ہر کجا کہ تئی ضرورت بو، ہر ہما کہ پیش کن۔ و اے دراہ صدقہ تہا کاینت۔ چونکہ ما شما یک روایتی تہا دیستا، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، وقتی کہ روچ درکیت، بنی آدم 360 بند و بوگانی حسابا ہر یک بندی و بوگی سرا ہر یک صدقہ و خیراتی کنگی۔ و صحابہ عرض کو، یا رسول اللہ، اینکہ خیرات کے کرت؟ اینکہ زر و مال کے رہا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، بلے۔ تو سبحان اللہ گوشت، یک بار سبحان اللہ، صدقہ نبیسگ بو اللہ مہربانی۔ یک مسلمانی ارا تو سلام دے، صدقہ نبیسگ بو۔ گوں یک مسلمانی پچیں رو لسان دیم کپتے، تو صدقہ ہمیں پہ مدر پورا۔ نو آ مردم کہ چپ و روچ و وقت و ناوقت اللہ داتگین سرظاہر پہ سرظاہری، چیرکائی پہ چیرکائی، اے درہیں کارش کو، دگہ شگانی و منتی و احسانی اش دنبا گون نکو، فلهم اجرهم عند ربهم۔ گڑا آیانی ای عمل مز آیانی رب کرا ایرے۔